تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 196. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در بیداد و عشاق همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 190.